ኤርትራ ከም ሃገር ባጤራ ካብ እትውንን ድሮ 25 ዓመታት ተቆፂርሎ ባጤራና ናቕፋ ማለት እዩ ሎሚ 25 ዓመቱ የብዕላ ኣሎ ባጤራ ናቕፋ ክምስረት ከሎ ስለምንታይ ናቕፋ ዝብል ስም ክቡርን ዓብን ስም ተዋሂብዎ ኢልና ሓቲትና ንፈልጥ ዶ ንኸውን ታብ ሓሊፍናውን ኣብ ባጤራ ናቕፋ ዘለው ኣሳእል እንታይ ትርጉሞም እንታይ እዮም ዝውክሉ እንታይ እዮም ዝገልጹ ኣበይ ናይ ናቕፋ እንታይ ዓይነት ስእሊ ኣለኸ ኣሳውዕልና ዶ ንፈልጥ ንኸውን نهنات نبرة 25 عام باطيرة نقفان بعر أرامي مانا بخمس أب أو واحد ندليان حدث حسن مدب قريبات لنا لا كتاتنا هاجر إيرترا دحرتي هيوت أمايت أشحات كيحتي زتخفلو مرير قدلي لناتنت بعشران 4 جنبوت شحنت شعت ميتن تيس عن حدن ناتنتاج أبيتا أب شحنت شعت ميتن تيس عن سلستن بزت جبرة ريفرندم دما نتي أب شحنت شعت ميتن تيس عن حدن زتجوانات فتو ناتنت بحجاو من جدي كم نات هاجر أودو بحبرات هاجرات بانديرا جوبو بوت عحيزا حنتي برئسا التم حدر نات هاجر كسمي وازخلو روحيتاس نمن ملاد ما نتي مجزأت زجد فلا بسر بملاي رئسان مخال كحجز وازخلو ممرحيتات بمحنتات نبهنتات هاجر وفيرا كموتسيتو دما أبت دحرنات النت زنبرة شدوش دعمتات بزقباء بمتقام كم مقتصلتان حانتي لؤلاويت هاجر كتم مال أوزل لوانا جرات إرترا دما نايب على بات إراك تحتم بقعد حانت هاجر بعلا التم حدرو نايجزا رئيسا بات إراك هلوا مجلتي لؤلاو النتايو بعلا بهاجراو بانكا تم حدرو دما تخقل كموتسيتو دماك قطبا بتزمتشو كونتات كتمازنون كتقواصاصرون يخلا نقطبا كتصلو زخل نطفتات كم نجدي شرفي ناي وصا هاجر او وشطن وصان كايدو استفالاليو نقطبا كتصلو زخلو نغراتن كالن دما نختم حدر تخل ازي سلازخونه ينبار إرترا دحرس تخايده صصوي مصنعتي نتي بمجزات التداخيمو زنبره قطباوي كونتات بمبربارن مسؤول توهاهيرو زخيد ناي لمعات استراتيجي بمحنصاصن قطبا كم محدر زخل حيلي بمدلدالن دما بحموش دحدار شحنت شعت ميتن تيسعن شوعتن باطيرا إرترا نعفا مننتن تاريخن حزب إرترا بزترخ منقدي تسريحو نحتمت زبقع باتي أب عالم بمحتم باطيرا هبوب زخونة جرمناو بانك ديسكان جافران زتحتم باطيرا إرترا نتز حالفة مرير قالتي تاريخ حزب إرترا نمجلات كابشمو جميرو كساب أبت باطيرا زلو سئلتات كلو تاريخ حزل بمقباريو تسريحو أب محتامو نوح جزين تبابن بمحتات باتوم نزت تباب زمولكو وحدات كيلاتات بوحلو الأقباب تسريحو نحتمت بقعا باطيرا نقفا نافا بوتا تمرتن قالسن صنعتن حزب إرترا أب تاريخ مجزأتي إرترا بتصلعي زي تدفرت سفحتان وشتي تاريخ جنعبي مداركت زي بلو تاريخ جننتن مسواتن أب كرساز عقرت كتمايا سلازخونة دمايو باطيرا إرترا نقفا تبهايلو نخص مزد تمرتت باطيرا حنت هاجر مجلتي مننتان تاريخانيو ስለዝኾነ ይምባር ኣብ ነፍስ ወከፍ ቀዳማይ ገጽ ባጤራ ኤርትራ ኣብ ልዕሊ መግዛእቲ ዝተጨበጠ ዓወት ዘንጸባርቕ ታባ ሃጂሞም በዓወት ባንዴሮኦም ናይ ዝተኽሉን ናጽነት ዘበስሩን ተጋደልቲ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ምስሊ ዝርከብ ከምኡውን
ኣብ ነፍስ ወከፍ ቀዳማይ ገጽ ኩሉ ኣሃዱ ባጤራ ኤርትራ ምስሊ ደቂ ኣንስትዮ ተሳኢሉ ንረኽቦ እዚ ድማ 30 ሚእታዊት ኣካል ናይ ብረታዊ ቃልሲ ብምቋም ዓጽመ ስጋይ ንዓኺ ብምባል ኣብ ጎድኒ ደቂ ተባዕትዮ ኣሕዋተን ናይ ዝተሰለፋ ጀጋኑ ኣብ ድሕሪ ናጽነት እውን ኣብ ህንጸት ሃገር ናይ ዝወፈራ ንትሽዓተን ብሄራት ደቂ ኣንስትዮ ዝውክል ምስሊ ይርከቦ ኣብ ድሕሪዋይ ገጽ ሓደ ናቕፋ ድማ ተምሃሮ ኣብ መኣዲ ትምህርቲ ከለዉ ዘርኢ ምስሊ ኣሎ እዚ ድማ ነቲ ኣብ ትሕቲ ዝጸንከረ ኩነታቱን እንተኾነ ዘይተማሃረ ይመሃር ኣብ ትሕቲ ዝብል ጭርሖ ህዝባዊ ግንባር ዝሰርሓሉ ዝነበረ መትከል ንምርኣይን ኣብ ዝኾነ ቦታ ኩነታት ግዜ ትምህርቲ ዝብል መልእኽቲ ዘመሓላልፍን እዩ ኣብ ድሕሪዋይ ገጽ 5 ናቕፋ ስእሊ ዳዕሮ ወይ ድማ ሳግላ ይርከብ ኣብ ባህላዊ ልምድታትና ዝገረብ እዚ ባይቶ ዓዲ ዝእከብሉ ዓበይቲ ዓዲ ብኡስ ዝዓርቁሉን ዝተጋገየ ዝገንሕሉን እዩ ኣብ ድሕሪዋይ ገጽ 10 ናቕፋ ምስ እንምልከት ድማ ቢንቶ እትሰግር ኣብ መንገዲ ባቡር ንኽትከይድ ዝተሰንዐት መኪና ትርአ እዚ ድማ ምልክት ርእሰ ምርኮሳን መሃዝነትን ንምውካል ዝተገብረ እዩ ኣብ ድሕሪዋይ ገጽ 20 ናቕፋ ገመል ጸሚዱ ናይ ዝሓርስ ሓረስታይ ስእሊ ኣሎ ከምኡውን ኣብ ጥቑ ኮይና እትጽሂ ጓል ኣንስተይትን ማዕሪኡ ድማ ብትራክተር ዝሓርስ መንእሰይ ይርአ እዚ ድማ ባህላዊ ማሕረስ ብዘመናዊ ኣገባብ ንምትካእ ዝካየድ ጻዕሪ ዘመልክት እዩ ኣብ ድሕሪዋይ ገጽ 50 ናቕፋ ስእሊ ወደብ ባጽዕን መራኸብን የርኢ እዚ ድማ ወደብ ባጽዕን ኣብ ምንቅስቓስ ኣህጉራዊ መራኸብ ዘለዎ ኣገዳስነት ዘመልክት እዩ ኣብ ድሕሪዋይ ገጽ 100 ናቕፋ እንረኽቦ ስእሊ ኣብ ዑር ጸሚዱ ናይ ዝሓርስ ሓረስታይ ምስሊ እዩ እዚ ድማ ዘመናዊ ማሕረስ እውን እንተተኣታተወ እቲ ንዘመናት ዝኸደ ባህላዊ ንጥፈታት ካብ ኣእምሮ ሓደሽቲ ወለዶታት ክሃስስ ከም ዘይብሉ ይእምት ኣብ ቀዳማይ ገጽ ኩሉ ኣሃዱታት ሰናቲሙን ታባሃጅሞም ባንዴራ ናይ ዝተኽሉን ናጽነት ናይ ዘበስሩን ተጋደልቲ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ምስሊ ክህሉ እንከሎ ኣብ ድሕሪዋይ ገጽ ድማ ብሰንኪ መግዛእቲ ናይ ምጽናት ሓደጋ አንጸላሊዎም ናይ ዝነበሩ እንስሳ ዘገዳም ምስሊ ይርአ ባጤራ ናቕፋ ብኣዝዩ ረቂቕ ኣገባብን መስርሕን ዝሓለፈ ኮይኑ ጽረት ትምየናውን ስለ ዘለዎ ንምብዝሑ ኣጸጋሚ እዩ ብዓይኒ ከነስተብህለሎም ዘሸግሩ ነገራት ድማ ኣቑሞሞ ይርከቡ ንኣብነት ኣብ ትሕቲ ኣልትራ ቫዮለንታዊ ጩራ ጥራይ ክረኣዩ ዝኽእሉ ብኽልተ ገጻት ሓደ ምስሊ ዝርአ ገመል ኣሎ ከምኡውን ብሓደ ወገን ባንጤራ ዝርከብ ትኹላዊ ሽራጥ ዘብለጭልጭ ምስሊ ኣግማል ትምልከት ኣብ ላዕለዋይ ክፋል ባጤራውን መንግስቲ ኤርትራ ዝንበብ ብእንግሊዝኛ ዝተጻሕፈ ዝተረጋገመ ጽሑፍ ይርከቦ ባጤራ ኤርትራ ናቕፋ ሕጋዊ ምዃኑ ዘረጋግጽ ክታም ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቅን ኣመሓዳሪ ባንክ ኣቶ በየነ ተኬን እውን ይርከቦ ብጀካ ድማ ብኽልተ ፊደላት እንግሊዝኛ ዝቆመ 7 ካብ ነፍሲ ወከፉ ዝፈላሊ ቁጽሪ ድማ ይርከቦ أركز كبرات تخطتلتي حدار حموشته كلتشحن إسران كلتن باطيرة إرترا نقفا مبل إسران حموشن عموتو يبعلالو كابتوم عبيت فتصاميتات زخونة نتاريخن مننتن هزبي زوكل ملكت نات هاجرن برهو متان زخونة باطيرانا انقوعنا مبل إسران حموشتن عمتو أبقعنا